بخير، شاء الله تكونوا بخير. شوفوا انا راه شادني واحد الملل وواحد القلق، غير ربي صدقوني ما تقولوش باللي زعما في لوروب ومنا ولا منا ولا، والله غير واحد الديك وطاج يقتل يا البنات كتر منكم. بدات واحد السخانة اليوم، بعد واحد السخانة راهي هنا ما تأمنوش عقلكم، وزيدي تبعيها بالديكوطاج. الله يصبرنا ويعطينا القوة، هذا الواحد واش يقول. شوفوا انا كيفاش فوت نهاري اليوم كله مع فانيسا من الديكوطاج. جاتني ديك الحالة تاني على شعري، راني عاود صبغتها كحال تاني كاع كيما كان. شباغي نديرو استني مونتخ مو لي دون، مونتخ مو لي دون، ويلي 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 ديك لهم الفارج. والله غير وحدها راه يسجل لكم. ميرسي بوكو ما شيخ يا عمري. جو فوز ام جو فوز ام ترو. اسكو جو سوي بال؟ وا سي سور تي جولي ما شيخي، تي مانيفيك. فوالا المانكان تاعنا، قلت لكم شوفوا اسكو لا روب جاتني شابه. شوفوا لها لا روب يا ناس، فوالا فانيسا. Et si vous le savez que Fatima et moi on fait tout le temps, mais plus beau je fais des musiques. Pourquoi je l'ai fait aujourd'hui le noir? Je vous regarde les allèges de Charles avec elle chauffe. بون لي في اليوم عندنا الديفيلي مع فانيسا. قالت لكم انا راح البس لكم واحد لاغوب نوريها لكم، شوفوا الا عجبتكم. فوالا خليكم مع الديفيلي. بون لي في خليكم مع الديفيلي دمو تاع فانيسا، باسكو غدوا عندنا الحفله. قالت لك غادي تقيس لي غوب وتشوف شكون جات عليها، خيروا لها يا ناس واش تلبس. علي وي تا غامني لا شارجور توت فاصل. Ah, c'est bon, t'as fermé la porte? Merci. Ah, elle va changer pour les filles. Ils vont voir ton défilé. Tu mets pas mal de robes pour qu'ils vont choisir. Ah, la tresse, la tresse. Oui. Eh, voilà le deuxième. Et voilà la robe tani, hadi la deuxième robe مع la tresse. Tourne-toi, je vais montrer la tresse. Voilà. Mankan. Abani chou wach biha, راهي فرحانة، السعادة طايحة عليها اليوم. برات شوية مسكينة. Qu'est-ce que t'as Vani? Oh, t'es moche comme ça. Donne les dents, ça c'est ton bain. Oh. Ah oui, c'est joli. C'est avec Zara? Non? Zara, oui. Rina Afghan. Afghan. Wana mouzou mastika. Wana mastika. Stika mastika. Wana makarina mastika. Parle en arabe. Comment on parle? Il parle les arabes. Wana makhaz. Wana karaba fouli di kouari. En souani. Marhaba amiko. Marhaba. Emiliku. مرحبا بكم، قلت لكم بالعربي زعما. تو بارو نغاف كومون دي. السلام عليكم. السلام عليكم، مرحبا. مرحبا. حبايب قلبي. حبيك هلا باقي. شوفوا واش راهي دايره فيا. سي لو ميام. موا. Ça c'est la mienne, mais Fatima est marrant. Je vais mettre là. Qu'est-ce que tu fais, Vani? Voilà, on a réuni au mar, Vanessa. En arabe, je commence la musique à partir de maintenant, je pense. Fais-je déranger ni Anna Hadouli, fais-je déranger ni Mski. Bon, Vanessa, c'est pas arabe, c'est afghan. Oui ma chérie. Ah bon? Rallume. Rajoute le volume.
سا فا مانو؟ فاني ماهيش تسمع فيا، بغيت نعرف واش راهي تسمع. دوك ندير لكم نسمعكم واش راهي تسمع. سمعوا لا ميوزيك اللي دارتها ورا سيماكم. يا ماما سابك ça va venir mais parce que j'ai enlevé le نروح لوجودك عطشان توحشني عني وبلاد